کتاب الحج، صفحہ نمبر 108۔ سورج دی چمک گھٹ اے، نبی دی حدیث دی چمک ودھ اے۔ جیندا دل خوش تھیا ہووے، اوہو ٻولے ذرا۔ میرے نوجوان ٻچیو، زہرا دا بابا، کعبے دا کعبہ، حسنین دا نانا، مخدوم زمانہ، او جیندا کلمہ پڑھی ٻیٹھی، او سوہݨا نبی فرمیندا ہے، اچی ٻولو یار۔ ساݙا سچا تے کھرا نبی فرمیندا ہے، ما من احد یسلم، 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 رد اللہ علی روحی۔ حضور فرمیندن، جیڑھے ویلے میݙا کوئی نوکر میݙے اتے سلام پڑھدا ہے، توجہ ہے، سرکار فرمائے، آقا دا فرمان ہے، جیڑھے ویلے کوئی میݙا نوکر میݙے اتے سلام پڑھدا ہے، رد اللہ علی روحی، اللہ میݙی روح کوں متوجہ کریندا ہے، سوہݨیا، وݙور دا علاقہ ہے، فلانے فلانے نوکر تیݙے سلام ٻیٹھے پڑھدن۔ حضور جیڑھا اڳوں جملہ فرمائے، میکوں ایویں چنڳا لڳدا ہے جیویں مدینہ ݙیکھ تے چنڳا لڳا ہے۔ میں پڑھدا پیاں، میں مولوی دی ڳل نہیں پیا کریندا، حضور دا فرمان پیا پڑھداں۔ حضور فرمیندن، حتی ارد علیہ السلام، جیڑھا نوکر میݙے اتے سلام پڑھدا ہے، میں محمد اوکوں ولا سلام دا جواب عطا فرمینداں۔ وݙور والیو، درود پڑھو تاں ثواب ملدا ہے، جے سلام پڑھو تاں خود مدینے توں جواب ملدا ہے۔ ہک ٻئے کوں سلام کریندے وے، میݙے نبی کوں کیوں نہیں وے کریندے؟ ہک واری ایویں نہ تے نماز والا سلام چا پڑھو، السلام علیک، پڑھو ذرا اچی آواز نال یار۔ اگر نماز والا درود پڑھتے ہو تو نماز والا سلام بھی پڑھ لیا کرو۔ پہلے سلام ہے، بعد میں درود ہے۔ السلام علیک ایھا النبی ورحمۃ اللہ وبرکاتہ۔ السلام علینا وعلی عباد اللہ الصالحین۔ ذرا اچی آواز نال ٻولو۔ سبحان اللہ۔ میں سرائیکی دا کلام پیا پڑھداں، نبی تے پڑھدے سلام ہیسے، خدا توں گھندے انعام ہیسے، عذاب دوزخ توں نہ ݙراؤ، اساں وی اوندے غلام ہیسے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، شان مصطفیٰ، علماء اہل سنت۔ چا آ اللہ دا قرآن میں تیکوں ݙکھاواں، میں حافظ قرآن ہاں، میݙے موبائل وچ قرآن فیڈ تھیا ہویا ہے۔ نبیاں تے سلام خود اللہ پڑھدا ہے۔ اچی ٻولو یار۔ سورۃ والصافات، اللہ فرمائے، سلام علی ابراہیم، سلام علی الیاسین، سلام علی موسیٰ و ہارون۔ اچی آکھو۔ چھیکڑ دے اندر غلام رسول نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلامیں واسطے اللہ کریم نے ہک سبق ݙتا ہے۔ ہک ہک نبی دا ناں گھن گھن تے سلام پڑھدے پڑھدے پچھے فرمائس، وسلام علی المرسلین۔ میݙے جتنا رسول ہن انہیں تے سلام ہووے۔ سلام پڑھݨ اللہ دی سنت ہے، اے عادت ہوں جماعت اچ ہے جیڑھی جماعت اہل سنت ہے۔ سبحان اللہ۔ سبحان اللہ ٻولو تاں میں ڳل سبحان اللہ۔ واہ، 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 واہ۔ میں تھوڑا جیہا قرآن پاک دا مسئلہ سمجھاواں، ول تیݙی مرضی ہے۔ قیامت والے ݙہاڑے کجھ ہوسن سڄے ہتھ والے، کجھ ہوسن کھٻے ہتھ والے۔ اللہ قرآن اچ فرمیندے، فَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِيَمِينِهِ فَيَقُولُ هَاؤُمُ اقْرَءُوا كِتَابِيَهْ إِنِّي ظَنَنْتُ أَنِّي مُلَاقٍ حِسَابِيَهْ فَهُوَ فِي عِيشَةٍ رَاضِيَةٍ فِي الجنة العالية قطوفها دانية۔ اچی ٻول، ذرا قرآن تے ٻولیندا وا، ذرا اچی آواز نال۔ كلوا واشربوا هنيئا بما أسلفتم في الأيام الخالية۔ ہک سڄے ہتھ آلے ہن جیڑھے جنتی ہن، ٻئے کھٻے ہتھ آلے ہن جیڑھے جہنمی ہن۔ اللہ سورۃ واقعہ اچ فرمیندے، فسلام لك من أصحاب اليمين۔ او زہرا دا بابا، تیکوں کھٻے ہتھ والے سلام نہیں کرݨا، تیکوں سلام سڄے ہتھ والے کرݨے، کیونکہ سلام سڄے ہتھ والے جیڑھے کریسن، او جنتی ہن۔ او جنتی ہن۔ ات واسطے جنتی لوگ حضور تے درود وی پڑھدن تے سلام وی پڑھدن۔ زندہ باد۔ سبحان اللہ۔ ہک ٻولے، سندھی ٻولے، ذرا پڑھاں ذرا میں۔ پڑھو، پڑھو، سلامت رہو۔ میں پڑھاں ذرا۔ سندھی ٻولے، آہدے صلوٰۃ منهنجي سهڻي نبي جي، دعا به آهي، دوا به آهي، ڪٺي سمورن ملائڪن سان، جو پاڻ پڙهندو خدا به آهي۔ بس ٹھیک ہے، میں راضی ہاں، میں راضی ہاں۔ اے اسماعیل کوں پچھا یار، میں راضی ہاں۔ میں دوستاں دے چہرے ݙیکھ گھدن، انہاں دی رونق وی ݙیکھ گھدی ہے۔ بندہ نہ ہی ٻولے، اے متھے they what ٻولیندن۔ بندہ نہ ہی ٻولے، اکھیں ٻولیندن۔ بندہ نہ ہی ٻولے، چہرے ٻولیندن۔ 30 سال تھی ڳئن ساکوں چاچا تقریر کریندے کریندے، ساکوں ہݨ چہرے دا پتہ لڳدا ہے۔ توجہ ہے یار، ساکوں شکل و صورت دا پتہ لڳدا ہے۔ سارے چنڳے لوگ ٻیٹھے ہو، قرآن و حدیث سݨݨ والے ٻیٹھے ہو، حضور دے نوکر ٻیٹھے ہو۔ او میں ہک مضمون پڑھݨا ہے، اس مضمون دے وچ میں قرآن ہی پڑھساں، سرکار دا فرمان وی پڑھساں، بزرگیں دے واقعات وی پڑھساں۔ سب توں پہلے اللہ دا قرآن، اوندے بعد نبی دا فرمان۔ ہک واری سارے ٻولو، قرآن سچا ہے۔ سارے ٻولو۔ اے کاݨی اکھ نال ݙیکھو، کیڑھا چپ کیتی ٻیٹھے۔ سارے ٻولو، قرآن۔ ڄٹ بندہ ہا، ڄٹ۔ اے ایویں قرآن دے ورقے کھولیا۔ استاد عبدالرحمن صاحب، پڑھݨ ݙا نہ آوے ہا، لین تے ہتھ رکھے، آکھیا، اے سچ ہے۔ ول ٻئی لین تے ہتھ رکھے، آکھیا، سچ ہے۔ اے مولوی بڑے جوڑ تھیندن، ڄٹیں کوں دھڑکے ݙاڈھے ݙیندن۔ مولوی آکھیا، ڄٹا! آکھے، جی سئیں۔ کیا ٻیٹھا پڑھدیں وے؟ او آکھے، جیڑھی شے ݙاند دی۔ توجہ ہے؟ جیڑھی شے ݙاند دی۔ واہ، واہ، واہ۔ او بسم اللہ پڑھیا کر وے، قرآن ݙا نی وی آندا۔ او ایویں کمب کمب تے ہتھ چھڑیندے، سوہݨا، جیڑھی شے ݙاند دی ہے، زیارت تے کریندا ٻیٹھاں۔ سبحان اللہ۔ او قرآن دی ہر سطر کوں سچ آکھیس اسماعیل۔ قرآن دی ہر صفحے کوں سچ آکھیس، قرآن دے ہر رکوع کوں سچ آکھیس، قرآن دے ہر سپارے کوں آکھیس، سچ اے، سچ اے، سچ اے۔ ول مجمع اچ آوے ہا، استاد مولانا عبدالرحمن قرآن پڑھے نا تے اوندی عادت پکی کھڑی ہئی، سݙ مار تے آہدا ہا، سوہݨا سچ اے۔ محمد حسین سلطانی پڑھیا تے آکھیا، سچ اے۔ آخر اوکوں موت آ ڳئی اے۔ منکر نکیر فرشتے آئن۔ کہیں بندے خواب وچ ݙٹھے، سݨا بابا کیا حال تھئے؟ او آکھے، سوہݨا، او جملے میݙے کم آ ڳئے ہن۔ او جملے میݙے کم آ ڳئے ہن۔ اگر نیت خالص ہووے تاں او دلاں وچ وسدے۔ میݙے کنے فرشتے آ تے پچھے، من ربک؟ فرشتے تاں محمد دی ٻولی ٻولیندن، انگریزی تاں نہیں ٻولیندے۔ انہیں پچھے، من ربک؟ میں سمجھے قرآن کھڑے پڑھدن، میں کہ سئیں سچ ہے۔ سبحان اللہ۔ انہیں پچھے، ما دینک؟ تیݙا دین کیا ہے؟ میں کہ سوہݨا سچ ہے۔ انہیں چھیکڑ شکل ݙکھائی ہے، ما کنت تقول؟ ٻول وے ڈھول، اے کون ہے؟ اچی ٻول۔ سبحان اللہ۔ او سوہݨی شکل ݙیکھ تے آہدے، یار اے سوہݨا ہی سچ ہے۔ فرشتیاں کہ اللہ عجیب مردہ آیا پئی، اے نہ جواب ݙیندی نہ انکار کریندی۔ اے ہک ٻولی پکائی ودے، تیݙا پچھے سے تے آہدے سچ ہے، دین دے بارے پچھے سے تے آہدے سچ ہے، تیݙے نبی دا چہرہ ݙکھائے سے تے آہدے سچ ہے۔ اللہ فرمائے، چھوڑ ݙیو اے، تساں ایندی ٻولی نہیں وے ڄاݨدے، میں تاں ہر ٻولی دا خالق ہاں۔ اے آہدا تے پئے سچ ہے، ایکوں چھوڑ ݙیو، سچ پیا آہدے۔ حق، حق۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت۔ اے ݙیکھ میں ہتھ جوڑی ٻیٹھے ہیں وݙور آلیا۔ دلوں من ونڄ قرآن سچ ہے۔ اچی ٻولو۔ اے شرابیا دلوں من ونڄ قرآن سچ ہے۔ اے سود خورا دلوں من ونڄ قرآن سچ ہے۔ اے دھیریں بھیݨیں کوں رواوݨ والا دلوں من ونڄ قرآن سچ ہے۔ اے ظالما تاس تے زندگی گزارݨ والا، جوئے والا دلوں من ونڄ قرآن سچ ہے۔ وے جئیں دلوں قرآن کوں سچا منیے نا، شاہ سلیمان بݨ ڳئی وے۔ اچی ٻولو یار۔ تونسے ڄل تے شاہ سلیمان ہے، جھنگ ڄل تاں باہو سلطان ہے۔ اچی آکھو سبحان اللہ۔ میݙے پاسے ڄل تاں پیر فرید ہے۔ خدا دی قسم ہے، انہیں دلوں قرآن کوں سچا منیے۔ اڄ توڑی انہیں دے مزار تے قرآن پڑھیندا پئے، ختم پڑھیندا پئے۔ میں آہداں دلوں من ونڄو قرآن سچ ہے۔ میں ہݨ ذرا قرآن دا پیغام ݙیواں۔ جی۔ اچھا، جیڑھے سبحان اللہ نہیں وے آہدے، تساں ہی میݙے وارے وچ ہو، ٹائم تاں ݙتی ٻیٹھو یار۔ آئے تاں ٻیٹھو۔ باقی جیڑھے میݙے نال پیار کریندے ہو نا، تساں آہدے آوے جو ہک واری سلطانی کوں ݙیکھوں۔ ہݨ موبائل تاں کائنی، میں آپ آیا ٻیٹھاں۔ سبحان اللہ۔ متاں آکھو موبائل سݨدے ٻیٹھو، چپ کر تے سݨو، نہیں۔ جیویں او مجمع میݙے نال ٻولیندے موبائلیں وچ، تساں ہی ٻولیسو ذرا وݙور آلیو۔ پہلے میں ذرا ترجمہ قرآن دا پیش کر گھناں۔ میں توحید والی آیت پڑھی ہے، جیندے اندر ساری توحید ہے۔ اچی ٻولو آکھو۔ اللہ لا الہ الا هو الحی القیوم، ایکوں آیت الکرسی آہدن۔ ایندے وچ ہک جملہ ہے، من ذا الذی یشفع عندہ، کون ہے جیڑھا اللہ دی بارگاہ وچ کہیں دی سفارش کرے؟ کوئی نہیں کر سڳدا، کوئی نہیں کر سڳدا، کوئی نہیں کر سڳدا۔ کجھ لوگ اتھائیں آ تے کھڑ ویندن، کون ہے جیڑھا سفارش کرے؟ کوئی نہیں کر سڳدا، اڳوں نہیں پڑھدے۔ میݙا جانیاں ذرا اڳلا لفظ ہی پڑھ، میݙا سݨ۔ اچی ٻولو یار۔ زندہ باد، زندہ باد۔ اے ادھورا قرآن کیوں پڑھدے؟ میݙا چن ذرا سارا پڑھیا کر۔ اللہ فرمائے، اغیرہ وغیرہ تے نتھو خیرا، عام آدمی، عام بندہ، عام کوئی شخصیت میری بارگاہ وچ سفارش نہیں کر سڳدی۔ ہاں، الا باذنہ، جیکوں میں مولا اجازت ݙیساں نا سفارش دی، او سفارش کریسے۔ اچی ٻولو سبحان اللہ۔ سبحان اللہ۔ سفارش کوئی نہیں کر سڳدا۔ تساں اتھاں تاں سفارشی بݨی ودے ہو، تھاݨے اچ ویندے ہو، سفارش، ساݙی سفارش کرو۔ اڳلی سفارش کوں نہیں وے منیندے۔ جے اتھاں تہاݙا کوئی سفارشی ہے تے لاوارث اڳوں وی کائن وے۔ اچی ٻولو یار۔ لاوارث اڳوں وی کائن وے۔ اڳوں وی کئی ہن جیڑھے تہاݙی سفارش کرݨ والے ہن۔ اڄ میں ݙسیساں تیݙا کلیجہ ٹھنڈا تھیسی، ایمان تازہ تھیسی۔ ذرا سبحان اللہ اچی ٻولیسو۔ الا باذنہ وچ کوئی تاں ہے جیکوں اللہ اجازت ݙیسی۔ چلو اوہو ݙساؤ کیکوں کیکوں ݙیسی؟ اچی ٻولو یار۔ اللہ کیکوں کیکوں اجازت ݙیسی؟ کوئی تاں ہن جنہیں کوں مولا اجازت ݙیسی سفارش دی۔ ہیں جی، ہک تاں بخاری شریف دی حدیث، او لمبی چوڑی حدیث کھڑی ہے، اجازت ہووے تاں ذرا اوہا پڑھاں چا۔ ہولی ہولی سبحان اللہ فرماؤ، ہولی ہولی ذرا ہتھ چا تے۔ ہک ساݙا مولوی بھرا ہتھ نہیں پیا چیندا، چا وے میݙا یار۔ ہاں، اساں مولوی کٹھے تھی ونڄوں نا، ڄٹ اوویں ساݙے نوکر ہن، ایمان نال۔ مرݨا اساں مولویاں چ ادا۔ ہاں۔ ایمان نال۔ اڳے مچھیاں والے کوں چیک کریندے نے حاجی صاحب، ہݨ اساں ݙاڑھیاں والے کوں چیک۔ اللہ اکبر۔ واہ واہ۔ زندہ باد، زندہ باد۔ ایمان نال جہاز دے چیک ابھی ساݙا، بسیں وچ ہی ساݙا۔ آخر اینجھا کم نہ کرو جو پہلے ݙاڑھیاں والے کوں چیک کریں۔ او میرے سڄݨو، آؤ حضور دے جھنڈے تلے آ ونڄو۔ واہ، واہ، واہ۔ میرے مدنی دے نوکر بݨ ونڄو۔ پہلے میں بخاری شریف دی حدیث پڑھدا، چاچا توجہ کریں۔ سر لیساں، متاں آکھو ہݨ مولوی صاحب سر نہیں پیا لیندا، میکوں اسماعیل ہے کہ سر لاوݨی ہے، لینداں سر۔ پہلے اسماعیل تیݙا مجمع سر اچ آ ونڄے ذرا۔ اے جی ملک، جیڑھے ویلے پہلا پہلا قیامت دی حالت ہوسی نا، تے اللہ ایویں لینے وچ بندے کوں کھڑا ݙیسی، حساب کتاب مولا شروع کائنا کریسی۔ ہݨ ٻچے امتحانی سینٹر وچ ونڄن امتحان ݙیوݨ، اڳوں 5 گھنٹے انہیں ٻچے کوں کھڑا ݙتا ونڄے انتظار وچ، تے او ٻالیں دی حالت، او جیڑھا کجھ یاد کیتی ودے ہوندے، او ہی بھل ویندے۔ یار امتحان شروع کرو، امتحان شروع کرو، امتحان شروع کرو۔ اتھاں اگر استاد دیر کرن تے ٻچے دے ہوش اݙ ویندن، اتھاں تاں مالک دی توں بارگاہ وچ کھڑا ہوسیں۔ لمن الملک اليوم للہ الواحد القہار۔ اوئے ٻچے خاموش۔ ٻچے بڑے بڑے وݙور والے ہو یار، ذرا سبحان اللہ ٻولو۔ چاچا جی اتھاں ہݨ اے حساب کتاب شروع کراوݨ واسطے لوک آکھسن ابے آدم کنے ڄلوں۔ توجہ ہے؟ او کائنات دا بابا ہے، ہوں کوں آکھوں اللہ دی بارگاہ وچ عرض کرے، تھک ڳیوں مولا، امتحان شروع کر، حساب کتاب کݙاہیں تاں ویسوں۔ ہݨ آدم علیہ السلام کنے بندے آ ویسن، آ فرمیسن، او میݙے ٻچے، او میݙی اولاد، اڄ نفسی نفسی دا عالم ہے، ہر کہیں کوں اپݨی جان دی پئی پئی ہے۔ اذهبوا إلى غيري، کہیں ٻئے دے دروازے تے ونڄو، میݙا کم نہیں۔ اچی ٻولو یار۔ حدیث بخاری دی نہ ہووے، میکوں ڳلی نہ ٹپݨ ݙیواہے۔ جے ہووے حدیث بخاری اچ تے من ونڄاہے۔ اچی ٻولو یار۔ آدم آکھسی ٻئے در تے ونڄو۔ اس ویلے وت نوح نبی دے دروازے تے اوسن، اوہی آکھسی اذهبوا إلى غيري۔ ایویں دروازے پھردے اوسن، پھردے اوسن۔ عیسیٰ علیہ السلام دے دروازے تے اوسن، عیسیٰ علیہ السلام فرمیسن، ہاں جی، ٹھیک آ ڳیو تساں۔ اڄ میں وی لب کشائی نہیں کر سڳدا، میں تاں سفارش نہیں کر سڳدا۔ جیڑھا اوندے اڳوں سفارش کر سڳدے، اونکوں ڄاݨداں۔ اچی ٻولو یار۔ اونکوں میں ڄاݨداں۔ اوندی آمد دی بشارت ہی میں ݙتی ہئی۔ ومبشرا برسول یأتی من بعد اسمہ احمد۔ اوندی بشارت ہی میں ݙتی ہئی۔ اڄ او لب کشائی کر سڳدے، اڄ او سفارش کر سڳدے، او رب کنے منوا سڳدے۔ ڄلو میں تہاکوں ہوندے دروازے تے گھن ڄلاں۔ سارے نبیاں دے دروازے توں پھروا پھروا تے آخری دروازے نبی دے دروازے تے ہݨ گھن آئے اللہ۔ ہیں اللہ، اے پہلے پہلے ہنہیں کوں ݙسیا چا جو ٻئے دروازے توں کم نہیں بݨنا، ایݙے ہوں دروازے تے ڄلو۔ اللہ فرمائے، متاں اوں ویلے ضدی تے ہٹھ دھرمے آلے لوک تے سر پھرے آکھن چا، اے ڳالھ آدم کنے تھی ونڄے ہا، نوح نبی کرے ہا تے تھی ونڄے ہا، خلیل کرے ہا تے تھی ونڄے ہا۔ پہلے میں سارے دروازے پھرائن تاکہ تہاکوں پتہ لڳے، اڄ کوئی نہیں الا سڳدا۔ اڄ الا سڳدے تاں حسین دا نانا الا سڳدے، زہرا دا باپ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، شان مصطفیٰ، ساݙا شان والا نبی حضرت علامہ سلطانی صاحب۔ ڳل سچی ہے، ڳل بخاری دی ہے، انداز میݙا ڄٹاکا ہے، میں سدھے لفظیں وچ ڳل کرینداں تاکہ ڄٹیں کوں سمجھ آ ونڄے۔ جیکوں اے ڳالھ چنڳی لڳی ہے اپݨے نبی دی شان دی، او سبحان اللہ ٻولے۔ کلمہ تاں سارے پڑھی ٻیٹھو، حضور دی شان تاں سارے منیندے۔ حضور پاک دے دروازے تے جیلے اوسن، میݙے حضور کیا کریسن؟ تیݙی میݙی خاطر حضور سر سجدے وچ رکھیسن۔ اچی ٻولو۔ سر سجدے وچ رکھیسن۔ ساݙا اردو والا شاعر ٻولے، وہ سماں کیسا ذیشان ہوگا، جب خدا مصطفیٰ سے کہے گا، اب تو سجدے سے سر کو اٹھا لو، آپ کی ساری امت بری ہے۔ میرا نبی سر سجدے وچ، اللہ فرمیسے، ارفع رأسک یا محمد، او ماہیا سر اٹھا، ماہیا مکھڑا ݙکھا۔ اچی ٻولو۔ ماہیا چہرہ ݙکھا، مکھڑا ݙکھا۔ اڄ توں منگدا ونڄ، میں ݙیندا ویساں، توں سفارش کر، میں چھڑیندا ویساں۔ اچی ٻولو یار۔ ہک حدیث اے ہے بھئی، بخاری اچ حدیث پاک کھڑی ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اللہ پاک نے ہر نبی کوں کوٹے وچ ہک دعا ݙتی ہے۔ اللہ نبیاں دا دعائیں قبول کریندا ہے، کوئی دعا رد نہیں تھیندی، لیکن ہک کوٹے آلی دعا ہے جیڑھی بالکل ہی رد نہیں تھیندی۔ ہر نبی نے او دعا دنیا تے منگ چھوڑی ہے، کہیں اپݨے واسطے منگی ہے، کہیں اولاد واسطے منگی ہے، کہیں رشتہ داریں واسطے منگی ہے۔ فرمائنے، او میݙے نوکرو، او دعا جیڑھی کوٹے آلی ہئی، میں محمد نے رب کنے امانت رکھ چھوڑی ہے۔ جی ٻولو۔ میں او دعا امانت رکھ چھوڑی ہے، قیامت والے ݙہاڑے او کوٹے آلی دعا پیش کریساں، اپݨی مجرم امت کوں چھڑویساں۔ اللہ فرمیسے، میݙا ماہیا منگ، اڄ ݙتا ویسے، شفاعت کر، تیݙی شفاعت قبول کیتی ویسے۔ قیامت والے ݙہاڑے جیڑھے ویلے کہیں کم نہیں آوݨا، اچی ٻولو، میرے نبی دی سفارش کم آوݨی ہے۔ اللہ جلال اچ ہوسے، حضور سر سجدے وچ رکھیسن، او جلالی جمالی اچ آ ویسے۔ جیڑھے ویلے اللہ جمال اچ ہوسے، سݙ ایں مولوی کوں، رکھ ایندے قرآن سر تے، پچھ ایں کنے، ولا کون کون سفارشی ہوسن۔ پہلی پہلی حدیث پڑھاں چا، ذرا سبحان اللہ اچی فرما۔ سبحان اللہ، سبحان اللہ۔ پہلے پہلے حضور سفارش کریسن، جلال جمال اچ آ ویسے، ول اوندے بعد نبی سئیں فرمیندن، الصیام والقرآن یشفعان للعبد، ول ماہ رمضان دا روزہ ہی سفارش کریسے، ول قرآن ہی سفارش کریسے۔ اچی ٻولو یار۔ روزہ وی سفارشی، قرآن وی سفارشی۔ ہک حافظ قرآن اپݨے کنبے دے 10 بندے دی سفارش کر تے جنت گھن ویسے۔ ہک عالم دین، ٻولو یار، اچی ٻولو یار۔ ہک عالم دین سفارش کرسے، اپݨے کنبے دے 70 بندے کوں جنت گھن ویسے۔ میݙے پاک نبی فرمایا، میݙا ہک غلام ہے جیندا ناں اویس قرنی ہے۔ اچی ٻولو یار۔ جیندا ناں اویس قرنی ہے، سہیل الیمنی ہے۔ نبی پاک نے عمر سئیں کوں سݙوایا، علی کوں سݙوایا، فرمایا، اے عمر، علی، تساں ݙوہیں دی ملاقات میݙے اوں نوکر نال تھیوݨی ہے۔ ذرا سبحان اللہ فرماؤ۔ میں ہتھ جوڑی ٻیٹھاں، ضد کیوں کریندے ہو، جھیڑا کیوں کریندے ہو؟ تہاݙا میݙا قرآن ہی ہکو ہے، تہاݙا میݙا اللہ وی ہکو ہے، تہاݙا میݙا نبی وی ہکو ہے۔ جے شاناں نبی دا بیان تھیوے نا، اساں سارے خوش تھیوں۔ اچی ٻولو یار۔ جے شان قرآن دی بیان تھیوے، اساں خوش تھیوں۔ او میں نبی دی شان ٻیٹھا بیان کرینداں، میرا نبی، ساݙے نبی دی زبان ساݙے واسطے قرآن۔ اچی ٻولو۔ ساݙے نبی دی زبان ساݙے واسطے قرآن، کسے ہور دا بیان چنڳا لڳدا ہی نہیں۔ ساݙا کوثر صاحب پڑھدا ہا، قول محمد ہے قول خدا، فرمان نہ بدلا جائے گا، اوئے بدلے گا زمانہ لاکھوں مگر قرآن نہ بدلا جائے گا۔ قرآن وی سفارشی ہوسے، ماہ رمضان وی سفارشی ہوسے، اچی ٻولو، حافظ قرآن وی سفارشی ہوسے، عالم دین وی سفارشی ہوسے۔ اویس قرنی، سہیل الیمنی، میݙے پاک نبی فرمائے، اے عمر، اے علی، جی یا نبی، فرمائے نے، تساں ݙوہیں دی ملاقات تھیوݨی ہے اویس نال۔ جݙاں ملاقات تھیوے، میݙا چولا جبہ وی ݙیواہے چا، نالے اوکوں میݙا سنیہا ݙیواہے، میݙی امت واسطے شفاعت کرے، میݙی امت واسطے دعا منگے۔ اوندی دعا دے نال قبیلہ ربیعہ دے ٻکریں دے والیں دے برابر میں نبی دی امت جنت اچ ویسے۔ جیندے نوکریں دا اے شان ہے، اوندے سرداریں دا کیا مقام ہوسی۔ سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، بڑی مہربانی۔ نعرہ خلافت، نعرہ حیدری، شان مصطفیٰ، علماء اہل سنت۔ ملک صاحب، میں خود پڑھی ہے۔ جیڑھے ویلے حضرت اویس قرنی نال انہیں ݙوہیں دی ملاقات تھئی ہے، انہیں حضور دا جبہ پچایا، حضور دا پیغام سݨایا۔ اوں جوان نے چولا چا چاتا جنگلیں دے اندر، چولا چا رکھیا، سر سجدے وچ رکھیا، دعا پئے منگدن حضور دی امت واسطے۔ ٻہوں دیر تھی ڳئی ہے، حضرت عمر پاک چلے ڳئن، علی پاک چلے ڳئن۔ اے سر سجدے وچوں چیندے، آہدے، عمر، علی، تھوڑی دیر کرو ہا، میں او تک سر سجدے وچوں نہ چاواں ہا، جے تک رسول دی امت کوں نہ بخشواواں ہا۔ حضرات، قرآن وی سفارشی، توجہ ہے، ماہ رمضان وی سفارشی، حافظ قرآن وی سفارشی، تے نکے ٻال، چا مشکات اٹھا، نبی دا فرمان پڑھ، اچی ٻولو۔ میݙے حضور پاک نے فرمایا، جیڑھی مئی دے ترے ٻال فوت تھی ونڄن، او تریہے ٻال ماء دی سفارش کریسن۔ تے ہک عورت نے عرض کیتا، یا رسول اللہ، جیندے ݙو ٻال فوت تھی ونڄن؟ فرمائے نے، او ݙو سفارشی ہوسن۔ ٻئی پچھا، آقا، جیندا ہک ٻال؟ فرمائے نے، ہک سفارشی ہوسے۔ میں روایت اچ پڑھیا ہے، اماں عائشہ صدیقہ، اچی ٻولو یار، کائنات دی ماں اماں عائشہ صدیقہ پچھیا، آقا، جیندا کوئی ٻال فوت نہ تھیا ہووے، اوندا کیا تھیسے؟ فرمائے نے، جیندا کوئی کائنی، اوندا میں محمد جو ہاں پیا میں۔ اچی ٻولو سبحان اللہ۔ تھوڑی میں لائن لیندا پیاں تاکہ لائن ڄاݨے تے نانا حسنین ڄاݨے۔ دعا منگدی، اللہم اجعل حالنا فرطا واجعل حالنا اجرا وذخرا واجعل حالنا شافعة ومشفعة۔ دھی واسطے دعا ٻیٹھا منگدی، اللہ ایکوں فرط بݨا، ایکوں شافع تے مشفع بݨا۔ ہک ڳل یاد آ ڳئی، ارادہ ہے سݨاواں ذرا، ذرا ہتھ چا تے سبحان اللہ، تاکہ میں ہݨ سادی ڳل ہی کراں ڄٹ بندے واسطے۔ کجھ ڳالھیں علماء واسطے، کجھ تہاݙے واسطے۔ سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، شان مصطفیٰ، مقام مصطفیٰ، حضرت علامہ مولانا محمد حسین سلطانی صاحب۔ او پچھلی پارٹی ساݙے نال ہو یا تساں ٻئے پاسے ہو؟ ساݙے نال ہو؟ ذرا چہرہ ہی اور تے کرو تے ذرا نیڑے تھیو، نکھڑے ایویں ٻیٹھو جیویں تساں پیپلز پارٹی دے بندے آئے ٻیٹھو۔ ذرا اور تے تھیو، ذرا ہتھ چا تے سبحان اللہ ہی آکھو۔ سبحان اللہ، سبحان اللہ، واہ واہ۔ میں اٹھی ات واسطے کھڑا جو تہاکوں ݙیکھاں، آیا تے تہاکوں ݙیکھݨا۔ ہک سادی ڳل کراں چا، اسماعیل بھائی۔ حضرت مالک بن دینار دے توبہ دا واقعہ لکھیا ہویا ہے کتابیں وچ۔ آپ نے توبہ کیویں کیتی ہے مالک بن دینار؟ آپ پہلے شرابی ہن۔ مالک بن دینار پہلے شرابی، صرف شرابی نہ ہن حفیظ بھائی، شراب دے کارخانے چلیندے ہن۔ تہاکوں پتہ ہے شرابی ایسا چھتا کتا ہے، ایں کنے ماں وی ݙردی ہے، ایں کنے بھیݨ وی ݙردی ہے، ایں کنے دھی وی ݙردی ہے، ایں کنے گھر والے وی ݙردن۔ تھیا تاں چھتا کتا، پتہ کیکوں پٹیندے۔ ناراض تاں نہیں تھی ڳئے؟ تہاݙے وݙورے تاں کائنی؟ اللہ کرے نہ ہووے، اللہ مہربانی کرے۔ وݙور دے وݙے لوگ ہن، اتھاں تاں میکوں لڳدے نمازی لوگ ہن، اچھے لوگ ہن، قرآن و حدیث تے بنݨ والے لوگ ہن۔ نوجوانو، ایں ڳالھ کوں فیڈ کرو، موبائلیں وچ بھرو، اڳوں ونڄ سݨاؤ، متاں اے واقعہ سݨ تے کوئی شرابی توبہ چا کرے۔ میݙا بیان کرݨ قبول ہے، تہاݙا اڳوں تے پیغام پہنچاوݨ قبول ہے۔ حفیظ بھائی، جتھاں میݙے سارے پیغام تساں پہنچائن، اڄ شرابیں تک ایہو پیغام پہنچاؤ۔ مالک بن دینار شراب دا کارخانہ چلیندے، ایندی نکڑی جئی دھی ہئی، اے ایکوں روکیندی ہئی، بابا، بابا شراب نہ پیتی کر، بابا جلے توں شراب پیندیں نا، بابا ساکوں تیں کنے ݙر لڳدے۔ دھی وی ہک ہس ہوں ویلے، پیاری ݙاڈھی ہئی، لاݙلی ݙاڈھی ہئی۔ بابے دے میں ݙاڑھی تے ہتھ ماریا، چم تے آکھیا، بابا تیݙا چہرہ سوہݨا ہے، توں شراب پیندا چنڳا نہیں لڳدا۔ بندہ جلے گناہ تے دلیر تھیا ٻیٹھا ہووے نا، ول دھیاں بھیݨیں جیڑھا کوئی وی نصیحت کرے، نصیحت والے چنڳے نہیں لڳدے ہو۔ اوں دھی دا آکھیا نہ منیا، آخر اوندی دھی مر ڳئی، موت آ ڳئی۔ ہکا دھی ہئی، دھیاں نال پیار کیتا کرو، دھی رحمت ہے۔ او گھر چنڳے نہیں لڳدے جیڑھے گھریں وچ دھیاں نہ ہوون۔ پتر تیݙی جائیداد نال پیار کریندن، دھی تیݙے جسم نال پیار کریندی ہے۔ دھیاں نال ظلم ہی نہ کیتا کر، اے ترہائی دی وارث ہے، اینکوں رب بݨائے۔ ݙو حصے دا وارث تیݙا بیٹا ہے، ترہائی دی مالک تیݙی بیٹی ہے۔ اے نماݨا داݨا ہے، ایندا دل نہ ݙکھایا کر۔ میکوں قسم ہے اللہ دی، کائنات نبی واسطے اٹھے، نبی اپݨی دھی واسطے اٹھے۔ مسلمانو، یہب لمن یشاء اناثا و یہب لمن یشاء الذکور۔ اللہ چاہندے تاں دھیاں ݙیندے، اللہ چاہندے تاں بیٹے ݙیندا ہے۔ ات واسطے موسیٰ علیہ السلام کنے کہیں پچھا، اللہ جݙاں وݙا راضی تھیندے بندے تے، ول بندے کوں کیا ݙیندا ہے؟ اچی ٻولو یار۔ اللہ جݙاں زیادہ راضی تھیندا ہے، ول کیا ݙیندا ہے؟ آپ نے فرمایا، اللہ جݙاں جیڑھے بندے تے راضی تھیندا ہے، اونکوں دھی چا ݙیندا ہے۔ زیادہ راضی تھیندا ہے تے ݙو دھیاں چا ݙیندا ہے۔ نبی پاک دی حدیث، حضور فرمائے، جیندا ݙو بیٹیاں ہن، انہیں بیٹیں دی اوں تربیت چنڳی کیتی ہے، اچھی جگہ تے انہیں کوں امانت دے طور تے پہنچائس، قیامت والے ݙہاڑے او تاں میں محمد ایویں رلے ہوسوں۔ اچی ٻولو یار۔ مسلمان توجہ فرما، دھیاں دے نال اتنی نفرت نہ کیتی کر، ظالم نہ بݨیا کر۔ دھیاں تیݙی جائیداد کوں نہیں ݙیہدیاں، او تیݙی صورت کوں ݙیہدین، تیݙی عزت کوں ݙیہدین۔ مالک بن دینار دی بیٹی روکیندی ہے، لیکن نہیں رکدا، آخر مر ڳئی ہے۔ ہکا دھی ہس، پیاری ہاسی، روزانہ رووے ہا اوندے غم دے اندر۔ آخر ہک رات آئی ہے جیڑھی شب برات ہئی، اچی ٻولو، جیڑھی 15 شعبان دی رات ہئی، اوندے وچ خواب پیا ݙیہدا ہے، قیامت قائم تھی ڳئی ہے۔ عمل تلن، عمل تھوڑے ہن، نیکیاں تھوڑیاں ہن، گناہ زیادہ ہن۔ اللہ کریم نے ہک نانگ دی ڈیوٹی لئی ہے، اژدہا، وݙا سانپ۔ اللہ فرمائے، ایں میݙے دشمن کوں پکڑ۔ اڳوں اڳوں مالک بن دینار ہے، پچھوں او نانگ ہے، دوڑدا ویندا ہے۔ کیا ݙیہدا ہے؟ اڳوں بھا دا دریا پیا وہندا ہے۔ اڳوں بھا اے، پچھوں نانگ اے، اڳوں وی موت اے، پچھوں وی موت اے۔ ہک بابا جیہاں بزرگ کھڑے، اوکوں آہدے، بابا میکوں بچا، اے نانگ میکوں کھاندے، میݙا دشمن اے، میکوں بچا۔ او آہدے، میں تاں نہیں بچا سڳدا، ایں پہاڑ دے پروں مسلمانیں دیاں امانتاں رہندین، ونڄ توں ای مسلمان ایں، متاں کوئی امانت ہتھ دا ݙتا کم آ ونڄے۔ اچی ٻول۔ متاں کوئی تیݙی امانت ہووے، کم آ ونڄے۔ اے جیڑھے ویلے پہاڑ دے پروں ڳئے، اڳوں آواز آئی اے، دروازہ کھولو۔ دروازہ جو کھلیا ہے، ملک صاحب، اوہا نکی ٻچی ٻاہر نکلی ہے، ہک ہتھ دے نال نانگ کوں روکیندی ہے، آہدی، رک ونڄ، ہݨ لاوارثا نہیں، میݙے بابے کوں کجھ نہ آکھیں۔ ٻئے ہتھ دے نال بابے پاک کوں سہارا ݙیندی ہے، زبان دے نال قرآن دے لفظ الیندی ہے، آہدی ہے، ألم يأن للذين آمنوا أن تخشع قلوبهم لذكر الله۔ بابا، اڄاں او وقت نہیں آیا، توں اللہ دے خوف کنے ݙر ونڄیں ہا، تیݙا جگر پگھل ونڄے ہا، تیݙا دل اوندے خوف وچ آ ونڄے ہا۔ بابا، اڄاں او ٹائم نہیں آیا۔ میں کہ بیٹی، تیݙی ڳالھ دا جواب میں بعد وچ ݙیساں، پہلے میکوں ݙس، اے نانگ کیا ہا جیڑھا میݙے پچھوں لڳا ودا ہا؟ آہدی اے، بابا، اے نانگ تیݙا بد عمل ہا، اڳوں بھا دا دریا دوزخ ہئی، اے بد عمل تیکوں دوزخ اچ سٹݨا چاہندا ہئی، جیڑھا بزرگ کھڑا ہئی کمزور، اے تیݙا نیک عمل ہئی، تیکوں بچا نہ سڳدا ہئی، لیکن نیک عمل نے تیکوں رستہ لا چھوڑیا ہے، میݙے آلے پاسے رستہ لا چھوڑیا ہے۔ ہݨ میں کنے آ ڳئی، اللہ اساں نکے ٻچیں کوں اے طاقت ݙتی ہے، اساں سفارش کرا وی سڳدے ہیں، ابے اماں کوں چھڑوا وی سڳدے ہیں۔ ہاں بابا۔ اللهم اجعلها لنا فرطا واجعلها لنا، جی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ پڑھدے کھڑوں، أجرا وذخرا واجعلها لنا شافعة ومشفعة۔ نکے ٻچے وی سفارش کرویسن، قرآن وی سفارشی ہوسے، ماہ رمضان دا روزہ وی سفارشی ہوسے، اویس قرنی وی سفارشی ہوسے۔ ہݨ اہل بیت دے نوکرو، اگر میکوں اجازت ݙیو تاں میں ہک ڳالھ کراں۔ آہا، سبحان اللہ۔ جو ہے، میکوں اجازت ݙیو، میں پڑھاں چا۔ میں کتاباں وچ پڑھی آئے، میدان محشر ہوسی، لمن الملک الیوم دی آواز ہوسی، للہ الواحد القہار دے نعرے ہوسن۔ اڄ کوئی کوئی نہیں۔ یوم تکون السماء کالمہل وتکون الجبال کالعہن ولا یسأل حمیم حمیما یبصرونہم یود المجرم لو یفتدی من عذاب یومئذ ببنیہ۔ آسمان چاندی دا تھی تے ڈھہہ ویسے، زمین پگھل ویسے، پہاڑ ریزہ ریزہ تھی تے اݙردے ودے ہوسن، کوئی کہیں دا حال پچھݨ والا نہ ہوسے۔ یود المجرم، اوں ݙہاڑے مجرم آکھسن، لو یفتدی من عذاب یومئذ ببنیہ، اللہ ساݙے پتر گھن گھن، ساکوں کجھ نہ آکھ۔ ببنیہ، بیٹے ݙیندے ہیں، ساکوں بچا۔ وصاحبتہ، ساݙیاں دھیاں تے ذالیں گھن گھنو، ساکوں بچاؤ۔ واخیہ، پتر ساݙے بھرا گھن گھنو، بچاؤ۔ وفصیلتہ التی تؤویہ، اڄ سارا خاندان گھن گھنو، ساکوں بچاؤ۔ لیکن اوں ݙہاڑے کوئی نہ بچسے، اوں ݙہاڑے نفسی نفسی دا عالم ہوسے، میدان محشر ہوسے۔ لمن الملک الیوم دی آواز ہوسے بلور والیو۔ ایں حالت دے اندر آواز ہوسی، اکھیں جھکی کرو، سر تلے کرو، اکھیاں جھکیاں کرو۔ نبی دی دھی پئی آندی ہے، حسین دی اماں پئی آندی ہے۔ حسن دی اماں پئی آندی ہے، علی اکبر دی ݙاݙی پئی آندی ہے، رسول اللہ دی بیٹی پئی آندی ہے۔ سارے اکھیں جھکیاں کریسن، بڑا عجیب منظر ہے۔ ولی ہوسن تاں اکھیں جھکیاں، غوث ہوسن تے اکھیں جھکیاں، ساری کائنات اکھیں جھکیاں۔ میں تاں اتنا ہی روایت پڑھی ہے، حضرت جبریل امین آکھسے، یا رسول اللہ، تساں وی اکھیں جھکیاں کرو۔ میݙے پاک نبی فرمیسن، جبریل، میݙی شریعت دے اندر پیو دھی دا پردہ کائے نہیں، میں کیوں اکھیاں جھکیاں کراں؟ جبریل آکھسے، سوہݨا، اے ڳالھ کائنی، ڳالھ ٻئی ہے، جیڑھی حالت نال تیݙی دھی آندی پئی ہے، توں ݙیکھ نہ سڳسیں، او میرا محبوب۔ سبحان اللہ۔ فارسی دی کتاب ہے روضۃ الشہداء، ذرا اٹھا، ملا حسین واعظ کاشفی لکھی ٻیٹھا ہے۔ زہرا ایں حالت وچ اوسے، ہک ہتھ وچ حسین دا خون آلودہ قمیض، اصغر دا چولا، ہائے ہائے۔ ٻئے ہتھ دے اندر زہر آلود قمیض امام حسن دا، ٻئے پاسوں علی سئیں دا پٹکا خون رنگین۔ اس ویلے بی بی آ کے عرش دا پاوا پکڑیسے، آکھسی، او کائنات دا ربا، میں آ ڳئی ہاں۔ میرا اللہ، جنہیں میݙے ٻچیاں تے ظلم کیتا ہے، جئیں میݙے گھر تے ظلم کیتا ہے، میں تیری بارگاہ وچوں عدالت منگݨ آئی ہاں مولا۔ اللہ۔ میݙے نال عدل کر، میݙے نال عدل کر۔ اݙوں لمن الملک الیوم دی آواز ہوسے، اݙوں للہ الواحد القہار دی آواز ہوسے۔ ایݙوں ایں حالت نال سیدہ طیبہ بی بی پاک جیڑھے ویلے اوسے، عرش دا پاوا پکڑیسے، خدا دا عرش ہلاوے وچ آویسے۔ جبریل ونڄ تے سوہݨے نبی کوں عرض کریسے، یا رسول اللہ، مقام محمود کو چھوڑو، عرش دے تلے آؤ، جیڑھی حالت نال حسین دی امی آئی کھڑی ہے، اڄ کشا نہیں بچدی۔ اللہ اکبر، ہائے ہائے۔ واہ۔ اڄ کجھ نہیں بچدا، اڄ کجھ نہیں بچدا۔ محبوبا ڄل، میݙے سوہݨے نبی سئیں اوسن، دھی دا متھا چمسن، والیں کوں بوسے ݙیسن، چم تے سینے نال لیسن، فرمیسن، میݙی ٻچڑی، میݙی ٻچڑی، اڄ بدلے گھنݨ دا ݙینہہ کوئی نہیں، اڄ امت بخشواوݨ دا ݙینہہ ہے۔ سبحان اللہ۔ میݙی ٻچی۔ اللہ اکبر۔ یا رسول یا رسول اللہ۔ یا علی۔ میݙی ٻچڑی، اڄ بدلے گھنݨ دا ݙینہہ نہیں، اڄ امت بخشواوݨ دا ݙینہہ ہے۔ میݙی ٻچی، حسن دا زہر آلود چولا اللہ دی بارگاہ وچ پیش کر، حسین دا چولا پیش کر، اصغر دا چولا پیش کر، علی دی پڳ پیش کر، خاندان دے چولے پیش کر تے سر سجدے وچ جھکا۔ توں اتھاں دعا منگ، میں اتھاں امت واسطے دعا منگاں۔ وہ سماں کیسا ذیشان ہوگا، جب خدا مصطفیٰ سے کہے گا، اب تو سجدے سے سر کو اٹھا لو، آپ کی ساری امت بری ہے۔ واہ واہ، کیا بات۔ ہک واری ذرا خوش تھی تے ہتھ چا تے آکھو سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ مسلمانو، نبی سفارشی، نبی دی دھی سفارشی، قرآن ساݙا سفارشی، ماہ رمضان ساݙا سفارشی، حافظ قرآن ساݙا سفارشی، اویس قرنی ساݙا سفارشی۔ اساں لاوارثے نہیں، اساں وارثیں آلے۔ سبحان اللہ۔ واہ واہ۔ زندہ باد، زندہ باد۔ کونین تمامی ہک پاسے، پنج تن دا گھرانہ ہک پاسے، حسنین دا نانا ہک پاسے۔ واہ واہ، سبحان اللہ۔ بھئی کونین تمامی ہک پاسے، پنج تن دا گھرانہ ہک پاسے، حسنین دا نانا ہک۔ واہ واہ، سبحان اللہ، زندہ باد، زندہ باد۔ مولانا اشرف علی تھانوی صاحب ہک کتاب دا ترجمہ کیتے جیندا ناں ہے جمال الاولیاء۔ اچی ٻولو سبحان اللہ۔ واہ واہ۔ جمال الاولیاء۔ اصل ہک کتاب عربی اچ ہے۔ تھانوی صاحب نے ایندے کیتے ترجمہ، اوندے وچ ہک پیارا جیہاں واقعہ لکھیس، ویندے ویندے پڑھی ڄلاں۔ ہاں، ہاں، ہاں۔ جی، سبحان اللہ۔ جی۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ ہولی ہولی سبحان اللہ ٻولو۔ سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، شان مصطفیٰ، مقام مصطفیٰ، علماء اہل سنت۔ سبحان اللہ، زندہ باد۔ واہ واہ۔ جی، کھڑو۔ کھڑو۔ نعرۂ تکبیر، نعرہ تاں مارو یار اچے وت، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، شان مصطفیٰ۔ واہ واہ واہ۔ اے ݙو واقعے میرے قبلہ حکیم الامت، جنہاں دا لقب ہے، قبلہ تھانوی صاحب لکھے۔ ہک انہاں دی کتاب ہے انوار المحسنین۔ اے مکتبے توں نہیں ملدی، اے خاص لوگاں کنے ملدی ہے۔ ہک واقعہ ہوندا ہے، ہک جمال الاولیاء دا ہے۔ پہلے او انوار المحسنین والی ڳل سݨو، کلیجہ ٹھنڈا تھیوے، تاکہ جتنا بندے آئے ٻیٹھے ہوئے، ایں پاسے توجہ فرماؤ میرے بچو۔ سبحان اللہ، سبحان اللہ۔ آپ فرمیندن کہ ہک حافظ قرآن ہا، حافظ قرآن۔ اللہ ہر مسلمان دے بچے کوں بݨاوے۔ آمین، آمین۔ ہولی ہولی آمین آکھو۔ آمین۔ اوئے ڳالھ سݨ اوئے، توں اخبار دی من ڳئیں، فیس بک والے دی من ڳئیں، نیٹ والے دی من ڳئیں، میݙے حضور دی من ونڄ۔ میݙے حضور فرمائے، جیندا بچہ حافظ قرآن بݨ ویسی نا، اللہ تعالیٰ اوندے سر تے ہک تاج رکھسی قیامت والے ݙینہہ۔ اوندی روشنی چاچا سورج دی روشنی کنے ودھ ہوسی۔ اڄ پروگرام کیتے پئے حاجی اسماعیل، کتنی بلب لئی پئے ہیں؟ تے اللہ ہکو بلب جڳیندے جیڑھا پوری کائنات کوں روشن کریندے۔ ہک سورج ہے۔ وجعل القمر فیہا نورا وجعل الشمس سراجا۔ ہک سورج ہے، ہک چراغ ہے، چوتھے آسمان تے کھڑے، پوری دنیا کوں روشن کیتی کھڑے۔ تے حضور فرمیندن، جیڑھا حافظ قرآن دے پیو کوں جیڑھا پٹکا ٻدھایا ویسی نا، جیڑھی پڳ، اوندی روشنی ایں کنے ودھ ہوسے۔ اگر تیکوں اپݨا نبی سچا لڳدے تو سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ساݙے نبی دی ڳل صحیح ہے، ساݙے حضور سچے ہن۔ اے ݙیکھو، اے ݙیکھو، میں محبت والا مولوی ہاں۔ قیامت پتہ کݙاں ہوسی، پڳ پتہ نہیں کݙاں ٻدھائی ویسی۔ صدقے تھیواں نبی تیݙے علم توں، توں تاں پہلے ٻیٹھا ݙسیندا۔ اچھی ٻولو یار۔ تے انہیں میرے بھراویں دا کیا بݨسی؟ او اے حدیث کیویں پڑھسن میرے بھرا؟ جیڑھے آہدن کل دا پتہ ہی نبی کوں کائنی، پتہ کیڑھی کل ودا ٻولے۔ استغفر اللہ، اللہ اکبر۔ میکوں تاں تہاݙے عقل توں قربان۔ میکوں ہک مولوی صاحب پیا آکھے، سلطانی صاحب، حدیث پاک ہے۔ میں کہ جی۔ آکھے کجھ لوگ قیامت والے ݙہاڑے اوسن تے حضور فرمیسن، اے میرے صحابہ ہن۔ فرشتے آکھسن، یا رسول اللہ، تہاکوں پتہ کائنی تہاݙے بعد انہیں کیا کیتے، اے تہاݙے صحابہ نہیں۔ ݙٹھی نا انہیں، میکوں آہدے ݙٹھی مولوی صاحب، حضور کوں پتہ کائنا ہوسی نا۔ توجہ ہے یار۔ حدیث ہے پئی۔ جی، ماشاءاللہ۔ جی، کھڑے ہک منٹ۔ حدیث ہے پئی، میں کہ ہاں ہے پئی۔ ایں کنے پتہ لڳدے جو حضور کوں پتہ کائنا ہوسی۔ میں کھل پیاں۔ میں کہ اچھا، اے حدیث بیان کئیں کیتی ہے؟ او ظالما، جیڑھا حضور ݙسیندا پئے، ہوندے بارے آہدا پئے، اونکوں پتہ کائنا ہوسی۔ جے پتہ کائنی تے اے بیان کئیں کیتی حدیث؟ واہ، سبحان اللہ، زندہ باد، واہ۔ ایں نہ کیتا کرو، اپݨے نبی کوں بے مثل تے بے مثال منو۔ اچی ٻولو یار۔ ساݙا نبی بے مثل تے بے مثال ہے۔ تھانوی صاحب فرمیندن، حافظ قرآن نکا ٻچہ ہئی، چھوٹا جیہاں، اٹھی کھڑا ہوئے۔ تقریباً ہیں عمر دا ٻچہ ہا، روزانہ مدرسے ونڄے ہا۔ بو علی قلندر دا ڈیرہ ہا انڈیا وچ۔ انڈیا، واہ واہ۔ جی۔ ہائے ہائے ہائے۔ بو علی قلندر۔ اللہ اکبر۔ ہک ہک مرید آکھے بو علی قلندر کوں، ہیں سوہݨا، ایں ٻال دا کݙیں قرآن سݨے وے؟ فرمائے نے کوئے نہ۔ سوہݨا، اے تاں رٹھے بݨیندے۔ اے تاں ایجھا قرآن پڑھدے، رٹھڑے بݨیندے۔ توجہ فرماؤ بھائی، الاؤ نہ میݙے بچے، ایں پاسے آواز آندی ہے، ٻاہر ونڄو، میکوں اپݨا کم کرݨ ݙیو، تساں اپݨا کرو۔ ذرا سبحان اللہ اچی کرو۔ سبحان اللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ رات the time تقریر کرݨ کوئی سوکھی نہیں۔ قوم کوں جڳاوݨا وی ہے تے ڳالھ کوں سݨاوݨا وی ہے۔ تھانوی صاحب لکھدن، بو علی قلندر فرمائے، تال یا حافظ، ارت یا حافظ، سݨا ہاں قرآن۔ تے ہݨ نبی سئیں فرمیندن، قرآن، اقرؤوا القرآن بلحون العرب، قرآن کوں ایویں پڑھیا کرو جیویں عرب والے پڑھدن۔ سبحان اللہ۔ میݙے حضور فرمیندن، لکل شیء حلیۃ وحلیۃ القرآن حسن الصوت، ہر چیز دا ہک زیور ہوندے، قرآن دا زیور ہے سوہݨی آواز۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ مٹھی آواز نال جیڑھے کوئی قرآن پڑھے نا، غلام حسن، کلیجے ٹھنڈے تھیندے۔ ایں جو پڑھے قرآن تے بو علی قلندر دے اکھیں وچوں نیر وہندے پئن، وہندے پئن۔ اللہ اکبر۔ اے اڄ دے بناوٹی پیر تاں نہ ہن جیڑھے ݙوہڑیاں تے خوش تھیون، اوں ویلے دے پیر ہن جیڑھے قرآن تے خوش تھیندے ہن۔ آکھو سبحان اللہ۔ جی، اڄ دا بے نماز پیر، اوکوں جݙاں وجد ہوسی، ݙوہڑے تے وجد ہوسی۔ تے جیڑھا عالم پیر ہوسی، یا اوکوں قرآن چس ݙیسی یا نبی دا فرمان۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بو علی قلندر وجد کیتے، فرمائے نے، ٻچہ، کیڑھے ویندا رہندیں؟ مدرسے سئیں۔ فرمائے نے، سویرے سویرے قرآن ساکوں سݨا تے ڳیا کر، اساں سویرے سویرے دا ناشتہ تیݙے قرآن دی تلاوت نال کریسوں۔ وݙورا لیا، کہیں دا ناشتہ انڈے نال تھیندا ہے، کہیں دا ناشتہ چاہ نال تھیندا ہے، کہیں دا ناشتہ اخبار نال تھیندا ہے، کہیں دا ناشتہ ٹی وی دی خبر نال تھیندا ہے، لیکن کیݙے چنڳے لوگ ہن جنہیں دا ناشتہ سویرے سویرے قرآن دی تلاوت۔ سبحان اللہ۔ مسلمان توجہ فرما، توجہ فرما۔ آپ نے فرمائے، سویرے سویرے قرآن سݨایا کر۔ جیا سئیں۔ فرمائے نے، ٹیوشن ہی ݙیسوں، ٹیوشن، پیسے وی ݙیسوں، ماہانہ خدمت ہی کریسوں۔ اے دل وچ خوش تھئے، آہدے منزل ہی تھیندی اے، غریب بندہ واں، روزی وی تھیندی اے۔ اڳوں ڳئے تاں ہک مجذوب ولی ٻیٹھا ہا۔ مجذوب ولی، اے دہلی دی جامع مسجد دے سامݨے۔ ہاؤں عشق دے ملک دے میر اساں، پوشاک 160 لیر اساں۔ اے ایویں ٻیٹھا ہے فقیر، آہدے ارتیا حافظ، جی سئیں، بو علی قلندر کوں قرآن تیں سݨائے؟ فرمائے نے، ہا میں سݨائے۔ اللہ خیر کرے، پر تیکوں کئیں ݙسائے؟ میں تاں ہݨ سݨا تے آندا پیاں، کوئی ٹیلی فون تاں کائے نہیں۔ مسکرا تے فرمیندن، حافظ، ولی جتھاں ہوون، بھاویں کتھاں ہوون، ولیاں دی ٹولی وی ہک ہے، منہ والی ٻولی وی ہک ہے۔ فرمائے نے، حافظ صاحب، اے اللہ دے بندیاں the line ہکا ہوندی اے، جے اونکوں قرآن سݨائی، میکوں وی سݨایا کر، میں وی سویرے سویرے ناشتہ تیݙی تلاوت نال کریساں۔ لڄپالا ٹھیک اے، 8 کنے 9 تک اونکوں سݨیساں، 9 وڄے تہاݙے کنے اوساں۔ ایویں ڈپٹی لڳی پئی اے مسلمانو، روزانہ جوان قرآن سݨیندا ہا۔ پڑھدیاں پڑھدیاں جیڑھے ویلے 19واں سپارہ آئے، سورۃ فرقان آئی اے، ایویں جوان آواز تے سٹ ماری اے، عشق نال آیت پڑھی اس، آہدے، والذین یبیتون لربہم سجدا وقیاما۔ جیڑھے ویلے ایویں سٹ مار تے پڑھیس، بو علی قلندر فرمائے، حافظ ول پڑھ۔ اوں ول پڑھے، فرمائے نے، حافظ ول پڑھ۔ ول پڑھے، فرمائے نے، ول پڑھ۔ 9 تھی ڳئن، 10 تھی ڳئن، 11 تھی ڳئن، 11 وڄے وجد ختم تھئے۔ حافظ ݙوجھے ولی دو ڳئے، او کاوڑیا کھڑے، آہدے حافظ، الانتظار اشد من الموت، انتظار موت کنے زیادہ سخت ہے، اتنی دیر نال کیوں آئیں؟ آہدے لجپالا ناراض نہ تھی، بو علی قلندر وجد کریندا رہ ڳئے، چھٹی ݙیوے ہا تے میں آواں ہا۔ فرمائے نے، اچھا، او ڈھیر پیارا یا اساں پیارے کائنسے؟ سوہݨا ناراض نہ تھیوو، مرید ہک دیوں، نوکر سارے دیوں۔ کل میں منزل پوری چا کریساں۔ تھانوی صاحب لکھدن، جیویں جوان جلال اچ کھڑا ہا، جلال اچ آہدے، حافظ، کل توں نہ آویں، کل تیݙے جنازے تے اساں آوسوں۔ من کان للہ کان اللہ لہ، جیڑھا اللہ دا تھی ویندے، اللہ وی ہوندا تھی ویندے۔ وان سألتہ لأعطینہ، جیڑھا کجھ او منگدے رب عطا فرمیندے۔ فرمائے نے، کل تیݙے جنازے تے اساں آوسوں۔ حافظ روندا ویندے، آہدے چنڳا ٹیوشن ملے قرآن پڑھاوݨ دا، وسدی جھوک برباد تھی ڳئی، کل میݙا جنازہ چوسی۔ تھانوی صاحب لکھݨ والے نے، بو علی قلندر پچھوں مونڈھے تے ہتھ رکھے، فرمائے نے، حافظا، لاوارثا تاں نہیں جو روندا ویندیں۔ سبحان اللہ۔ کیا ڳالھ ہے، کیا ڳالھ ہے؟ سائیں چنڳا وجد فرمایو، ساݙے جنازے چوایو۔ فرمایا، کئیں آکھے؟ سائیں دہلی والے سائیں آکھے۔ فرمائے نے، کیا آکھیسی؟ آکھیسی، کل تیݙا جنازہ ہے۔ فرمائے نے، شکر پڑھ، تازی چھری نسی وہائی، کل the debt ݙتی اس، کل ہی تھیسی تے جنازے چوساں۔ اللہ اکبر۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، شان اولیاء، عظمت قرآن۔ فرمائے نے، کل ہی تھیسی تے جنازے چوسن، نہ کل تھیوݨ ݙیسوں، نہ جنازے چوݨ ݙیسوں۔ ہݨ تیکوں پتہ کوئی نہیں، جیڑھے رب دے تھی ویندن، رب ہنائیں دا تھی ویندا ہے۔ اللہ فرمیندے، میں انہیں دیاں اکھیں بݨ وینداں، جیندے نال اے ݙیہدن، میں انہیں دی زبان بݨ وینداں، جیندے نال الیندن، میں انہیں دے ہتھ بݨ وینداں، جیندے نال پکڑیندن۔ انہیں دی ہر چیز میری مرضی دے تابع ہوندی ہے۔ جݙاں اے ٻولیندن، آپوں نہیں ٻولیندے۔ سبحان اللہ۔ زندہ باد، زندہ باد۔ سبحان اللہ۔ رات لمبی تھئی ہے، لوک ڳئن دہلی دے جامع مسجد والے کنے، سوہݨا قیامت نہیں آ ڳئی؟ فرمائے نے، قیامت نہیں آئی، بو علی قلندر دے لفظ نکل ڳئے۔ ڄلو، سارے معافی منگݨ واسطے ہن، سوہݨا بھیڑن شینہہ تے پٹیجن ٻوٹے، جھیڑے تساں وݙیں دے، سزائیں اساں عوام۔ اساں عوام دا کیا قصور ہے؟ سم سم تے تھک پئے ہیں۔ فرمائے نے، ایکوں آکھو، اللہ جو ݙیوے، وسدے ہوئے کوں برباد نہیں کریندا، اجڑے ہوئے کوں وسیندے۔ اچی ٻولو یار۔ اللہ ات واسطے نہیں ݙتی جو اساں جنازے ودے چواؤں، اللہ ات واسطے ݙتی ہے جو مخلوق کوں ہدایت دا رستہ ݙکھاؤں۔ فرمائے نے، اے اپݨی ڳالھ ولاوے، میں اپݨی ڳالھ ولینداں۔ اوں آکھے، سئیں، میں اپݨی ڳالھ ولینداں۔ فرمائے نے، میں اپݨی ڳالھ ولینداں۔ آ ہتھ اچ ہتھ پا، ݙساؤں ودے جو اللہ والے رنگیندے ٻیٹھن، گھن کے رب کولوں ݙیندے ٻیٹھن۔ واہ واہ۔ جی ٻولو سبحان اللہ۔ واہ واہ۔ میں تقریر مکیندا پیاں، میری تقریر ریکارڈنگ تھئی پئی ہے۔ اگر ڳل کتابیں وچوں نہ ملے، میں ذمہ وار ہاں۔ اپݨی تقریر دا میں ذمہ وار ہاں۔ میں تلی واٹویاں ڳالھیں کݙہیں نہیں کیتیاں۔ 30 سال تھی ڳئے، اڄاں ہی کتاباں نال رکھداں، پڑھداں، بعد وچ بیان کرینداں۔ ہک عالم دین کنے ہک مسئلہ پچھا ہے چا، جو مشکات وچ حدیث پاک کھڑی ہے، قیامت والے ݙہاڑے اللہ فرمیسی، مجرمین، تساں جہنم ونڄو، اے جنتیو، تساں جنت ونڄو۔ اے جیلے جنتی جنت تے ویندے پئے ہوسن، ہک بندہ اڳوں کھڑ ویسی۔ ہیں سئیں، جنت ویندے پیو، ساکوں نی وے سنڄاݨدے، ساکوں کتھی ڄلو؟ او پچھسی، توں کون ہیں؟ آکھسی سئیں، فلانی وستی آیا ہاوے، نماز the time تھیا ہا، تساں وضو کرݨا ہا، میں لوٹا نہ بھر آیا تہاݙے واسطے، میں تہاکوں وضو کرایا ہا نماز دا۔ اے ٻولو تے سہی، اللہ راضی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میں حضور دی حدیث پیا پڑھدا۔ سئیں، میں لوٹے نال وضو کرایا ہا تہاکوں۔ جی، میکوں نوے ٻدھی ڄلدے۔ او بندہ اتھائیں دعا دے ہتھ چیسی، اللہ، اے پاݨی بھر آیا ہا تیݙی نماز واسطے۔ میں اللہ دی نماز ادا کیتی ہئی، ایکوں بخش ݙے۔ او لوٹے بھرݨ والا نال ویسی پیا۔ اچی ٻول، اچی ٻول وے یار۔ جے نمازی بخشوا سڳدے، جے نکا ٻچہ سفارش فرما سڳدے، جے حافظ قرآن 10 بندے کوں چھڑوا سڳدے، جے عالم دین 70 بندے کوں جنت نوا سڳدے، جے اویس قرنی حضور دی امت کوں بخشوا سڳدے، اے نوکر ہن، میݙا حضور تے سردار ہن۔ سبحان اللہ۔ واہ واہ، کیا بات، خوب۔ جے انہیں کوں من ڳئی تاں اپݨے نبی کوں من۔ اچی ٻولو۔ لاوارثا نوھیں، لاوارثا نوھیں، میݙے حضور شفاعت فرمیسن، مقام محمود تے کھڑے تھیسن، وت کہیں ویلے عالم دے قدم پکڑ، سوہݨا مقام محمود کیا ہے، اتھاں حضور کیا کریسن، کیکوں کیکوں چھڑویسن۔ اچی ٻولو یار، اے بڑی لمبی چوڑی تفصیل ہے۔ میں ٻہوں سارے مضمون حفیظ ایکو ساؤنڈ والے کوں ݙے چکاں۔ اے مضمون میں زندگی اچ کݙہیں پڑھیا نہ ہا۔ اے مضمون انہیں کنے کݙہیں آیا نہ ہا۔ میݙا دل دا ارادہ ہا، اگر پوری تکمیل نسے کر سڳدے ایں موضوع دی، کجھ نہ کجھ اشارے تاں تھی ویسن۔ اچی ٻولو یار۔ اشارے تاں تھی ویسن۔ کݙہیں گھبراہے نہ، اپݨے عمل تاں اپݨے عمل ہن۔ میکوں اے ݙسو، جیڑھا کݙہیں چوری نہیں کریندا، او تھاݨے ویندے؟ ہیں؟ جے کݙہیں غلطی تھی ڳئی ہے چوری دی، تاں کوئی وارث کھڑا ہووے تاں کھڑݨ نہیں ݙیندا۔ زندہ باد، زندہ باد۔ پہلے تاں تیݙے جیڑھے اپݨے عمل ہن، اپݨے عمل ہن، اپݨے عمل کر۔ اتنی ڳنڈھڑی تکڑی ہووے جو فرشتے آکھن جوان پیا آندے، اچی ٻولو، محنتی پیا آندے۔ جے کݙہیں کمی پیشی کتھائیں تھی وی ڳئی تے اساں لاوارثے نہیں۔ اچی ٻولو یار، اساں لاوارثے نہیں۔ ساݙا وارث نبی ہے۔ اللہ تاں اونویں وارث ہے، اللہ تاں اونویں وارث ہے۔ میں ویندے ویندے، اے غلام حسن، ویندے ویندے ہک میں مولانا طارق جمیل کنے ڳل سݨی ہے۔ میں ات واسطے آہدا پیاں جو انہیں دی جماعت دے میݙے دوست آئے ٻیٹھے ہن، تاکہ ڳل پکی تھی ونڄے۔ اچی آکھو سبحان اللہ، اچی ٻولو، اچی ٻولو۔ بھئی اساں سارے بھرا ہوں، تساں ساکوں لڑائی ودو۔ ایمان نال اساں کعبے وچ، ساݙا کعبہ ہکو۔ مکی صاحب ساݙی محفل وچ، اساں اوندی محفل وچ ٻہندے ہاسے۔ او بھائی ساݙا کعبہ ہکو ہے، ساݙا قرآن الیندے نہیں ہے۔ کوئی ثابت کر سڳدے شیعیں دے گھر ٻیا قرآن ہے، اہل حدیثاں دے گھر ٻیا قرآن ہے، دیوبندیاں دے گھر ٻیا قرآن ہے، سنیاں دے گھر ٻیا قرآن ہے؟ تساں چارے گھر پھرو تہاکوں قرآن ہکو ملسی۔ اچی ٻولو، اچی آ۔ نبی ساریں دا ہکو ہے۔ اساں کلھیں پڑھ پڑھ تھک پئے ہیں، ڄل کہیں دے کول نماز پڑھوں، ہتھ ٻدھ پڑھوں، ہتھ چھوڑ پڑھوں، اے پھول نہ پھول نماز پڑھوں، ہتھ تسبیحاں مسجد رقص کروں، ہووے سامݨے ڈھول نماز پڑھوں، جتھاں طارق دڑکے نہ ہوون، اوہا مسجد ڳول نماز پڑھوں۔ ہائے ہائے ہائے، واہ واہ واہ، زندہ باد۔ اے سارے کوں میں بھرا بݨاوݨ واسطے اے ڳل سݨیندا پیاں۔ سبحان اللہ، اچی ٻولو، اچی ٻولو۔ حدیث نبی پاک دی ہے، میں پڑھاں تاں اوہا حدیث ہے، اے پڑھن تاں اوہا حدیث ہے، حضرت پڑھن تاں اوہا حدیث ہے۔ اچی ٻولو۔ حدیث میݙے رسول دی ہے۔ میݙے خود حضور بیان کیتے، قیامت دے میدان اچ ہک بندہ ہوسی، سارے اوندے عمل پورے ہوسن، ہک نیکی کھٹ ویسی۔ عطاری صاحب حضور، اللہ فرمیسی ایکوں جہنم اچ سٹو، او رووݨ پئے ویسی، اللہ، ایں میدان اچ میݙا بھیݨیں ہن، میݙی ماء ہے، میݙا پیو ہے، میݙے بھرا ہن، میݙے رشتہ دار ہن، ہک نیکی دا مسئلہ سارا ہے، میکوں چھٹی ݙے، میں گھن آواں۔ ٻولیندے نہیں بھائی یار، ٻولیندے۔ تہاکوں ہنیں رشتیں تے ناز ہے نا؟ ساݙے بھرا ہن، ساݙے دوست ہن، ساݙے عزیز و اقارب ہن، ساݙے رشتہ دار ہن، ماݨ کریندی۔ ماݨ بعد وچ کریں، پہلے حضور دی ڳل سݨ۔ اچی ٻول۔ او آکھسی، چھٹی ݙے اللہ، میں ہک نیکی گھن آواں، میں کنے قسم چوا۔ حضور دے لفظ ہن، او ماء کنے ویسی، ماء آکھسی، بیٹا، اوویں صدقے بھولے تھیواں، پر نیکی دی میکوں لوڑ ہے۔ بابا آکھسی، ٻچہ مجبوری ہے۔ بھرا آکھسی، مجبوری ہے۔ قرآن فرمیندے، یوم یفر المرء من اخیہ و امہ و ابیہ و صاحبتہ و بنیہ۔ اے آخری سپارہ ہے، پہلا پا ہے، کݙے قرآن ہی پڑھ ݙٹھا کر۔ اچی ٻول، اچی ٻول۔ اے سارے رشتے جواب ݙیسن، آخر مایوس تھی تے جہنم آلے پاسے تیاری کر تے آندا پیا ہوسی۔ ہک بندہ کھڑا ہوسی، ہک بندہ۔ او پچھسی، اوئے، او مونجھا کیوں ہے؟ او رو تے آکھسی، یار کیا ݙساں، ہک نیکی دا مسئلہ ہا، پورا خاندان پھریا آنداں، نہ ماء ݙتی ہے، نہ پیو ݙتے، نہ بھیݨیں، نہ بھرا، کہیں نیکی نہیں ݙتی۔ ہݨ جہنم ویساں، ہک نیکی دا مسئلہ ہے۔ او آکھسی، کھڑ، میݙے عمل تولے نے، میݙے سارے گناہ ہن، میݙے پلے ہک نیکی ہے، میں تاں اوویں نمی بخشیندا، وے تیݙا کم تاں تھی ونڄے۔ اللہ اکبر۔ واہ واہ، واہ واہ۔ ظالم سبحان اللہ نہ آکھے، جیندے دل اچ رحم ہے، او سبحان اللہ، سبحان اللہ۔ ادھر رستے تے ڈاکے مریندے، کیویں ٻولیندے؟ جیڑھا رواٹ تے نندر کرے نہ ٻولے، جیندے دل اچ انسانیت ہے ٻولے۔ او انسان آکھسے، ہک نیکی گھن ونڄ۔ اے خوش تھی تے اللہ دی بارگاہ وچ ہوسے۔ اللہ تاں عالم الغیب ہے، سارا کجھ اونکوں پتہ ہے۔ اللہ فرمیسے، نیکی کئیں ݙتی ہے؟ او جنہیں کنے چھٹی منگیا ہاویں، جنہیں واسطے، انہیں ݙتی ہے؟ مولا کائنا۔ کئیں ݙتی ہے؟ مولا میکوں پتہ کائنی، تیݙے بندے وچوں ہک بندہ ہے۔ ہائے، اچی ٻولو۔ بندہ ہے۔ اوں آکھے، میݙے پلے ہک نیکی ہے، میݙی بخشش نہیں تھیندی، توں گھن ونڄ۔ اللہ فرمیسے، جبریل، اُرے آ، قیامت اچ اینجھے بندے ہن پئے۔ او میݙے بندے تے رحم کیتے۔ ہݨ الرحمن الرحیم تے میں ہاں، ذوالفضل العظیم تے میں ہاں، مالک یوم الدین تے میں ہاں، ساریاں شاناں میݙیاں ہوون۔ ایں میدان اچ بندہ بندے دے کم آوے، میݙی رحمت کیݙے ویسی؟ جبریل، جی مولا، پہلے ہوں کوں گھن آ جئیں نیکی ݙتی ہے، پہلے ہوں کوں جنت دی ٹکٹ ݙیوں، بعد اچ ہیں کوں جنت۔ سبحان اللہ، واہ واہ، کیا بات ہے، کیا بات۔ او راضی ٻیٹھے ہو؟ راضی ٻیٹھے ہو؟ ہاں۔ او آندا پئے، اے ݙیکھ، اے غلام حسن، او آندا پئے ربیع الاول، سوہݨے دا مہینہ، او موضوع میݙا پورا 1.5 گھنٹے دا ہے۔ ولا توں سݙاویں چا، میں تیکوں سݨا ویساں۔ ہاں، انشاءاللہ۔ اڄ ہݨ میں پورا محرم تھی ڳئے، پورا محرم۔ رات ݙینہہ میں ذکر ودا کریندا۔ رات ݙینہہ، ݙینہہ کوں تقریراں، رات کوں تقریراں۔ میں رات دا، میں کنارہ کش تھیندا، میں کوں آکھے ݙینہہ دی کر۔ میکوں اسماعیل آکھے نہ، رات دا۔ ݙے وی انہیں ݙیہاڑیں تے میں ولا مدینے پاک ویندا پیاں۔ میں ایندا لابھ منے۔ ایݙو میݙے بھائی حفیظ کوں ساؤنڈ والیں the phone آئے، انہاں نال ہی ساݙا وکھرا پیار ہے۔ اللہ انہیں دے ادارے کوں کامیابی عطا فرماوے، اللہ ایں ویڑھے کوں آباد رکھے۔ ایمان نال میں راضی ہاں۔ اے ایں چاچے کنے گھن تے آخری بندے تک سارے ذکر سݨدے رہ ڳئے، ٹھردے رہ ڳئے۔ اللہ تہاکوں خوشیاں نصیب فرماوے۔ اے درود و سلام دے ݙو مصرعے پڑھسوں چا۔ جی۔ اچھا، ہݨ چاچا میکوں آہدا پئے ہک بند دا، درود شریف پڑھو، میکوں پاݨی پلاؤ کہ نہیں؟ ݙو گھٹ پلاؤ۔ سبحان اللہ۔ اے ہک بند میں پڑھدا پیاں، تساں سارے درود پڑھو۔ نعرۂ تکبیر، گجوا تے نعرہ، گجوا تے نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، شان مصطفیٰ۔ پہلے شعر سݨو۔ ڄمدیاں جس دے گھر روزے داری وی ہے۔ اے ہݨ میں کیندا ذکر کریندا پیاں؟ میں آ ڳیا حسین والے پاسے۔ اچی ٻولو یار۔ او ڄمدیاں جس دے گھر روزے داری وی ہے، بابا حافظ وی ہے، نال قاری وی ہے، پتر نیزے اتے جا تلاوت کیتی، ماں نے ہوندا کھیر دا حق ادا ویکھیا، ماں نے ہوندا کھیر دا حق ادا۔ اے او حسین ہے جیڑھا کربلا دے میدان اچ کھڑا ہے، تلے وی گرمی ہے، اتے وی گرمی ہے۔ اوݙو اوݙو آسمان دا سورج ہے، ایݙو نبوت دا سورج ہے۔ اوݙو فلک دا سورج ہے، ایݙو زہرا دا سورج ہے۔ اوں تپش ݙکھائی ہے، اکھیں تلے کیتن، گرمی آئی ہے۔ اچی زندہ باد، زندہ باد۔ میݙے حضور فرمیندے نے، چوتھے آسمان تے کھڑا ہے، ایندے کنڈ تلے ہے، کنڈ دے اتے 70,000 پردہ ہے۔ گرمی کوں اللہ ہک پردہ ہٹیندا ہے۔ امتحان شروع ہے، کربلا دا ݙینہہ ہے۔ ایں جیڑھے ویلے گرمی ݙکھائی ہے، میݙے حسین ایویں سر چاتا ہے۔ فرمائے، اے شمس فلک، ایݙا ناز نہ کر۔ زندہ باد، زندہ باد۔ اے شمس فلک، ایݙا ناز نہ کر، یکدم توں فخر اچ آ ڳئیں۔ میݙے عشق اچ فرق نہیں آ سڳدا، توڑے چہرہ سرخ بݨا ڳئیں۔ ساݙے چوکیدار بلال تیکوں رکوایا ہا، وقت بھلا ڳئیں۔ میں او علی دا ٻچڑا ہاں، جیندی خاطر عصر تے آ ڳئیں۔ کونین تمامی ہک پاسے، پنج تن دا گھرانہ ہک پاسے، حسنین دا نانا ہک پاسے۔ اللہ راضی ہووے، اے میݙا نویکلا مضمون ہوندے۔ میں جݙاں پڑھدا، منڈھ کنے لا تے پاند تک پڑھدا۔ ول انشاءاللہ جیویں کوٹ مبارک والے ول ول سݙے تے اللہ کریسی ولا میکوں کوئی ولا وݙور والا سݙ گھنسی۔ ول جیڑھا مضمون ذمے لیسو، انشاءاللہ اوہو مضمون پڑھسوں۔ اللہ راضی ہووے، اوندا رسول راضی ہووے۔ اٹھی تے ݙو مصرعے چا پڑھو، اوندے بعد دعا چلو۔ مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بزم ہدایت پہ لاکھوں سلام۔ آسیو تھام لو دامن مصطفیٰ، آسیو تھام لو دامن مصطفیٰ، پھر پڑھو رب کی رحمت پہ لاکھوں سلام۔ مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، جن کے آنے سے روشن زمانہ ہوا، جن کے آنے سے روشن زمانہ ہوا، اس نبی کی ولادت پہ لاکھوں سلام۔ مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام۔ مجھ سے خدمت کے قدسی کہیں ہاں رضا، مجھ سے خدمت کے قدسی کہیں ہاں رضا، مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بزم۔ آمین۔ سیدنا و مولانا محمد و بارک وسلم۔ میݙا کریم اللہ، میݙا خالق اللہ، میݙا رازق اللہ، میݙا سوہݨا شان والا اللہ، میݙے صفتیں، سوہݨے صفتیں والا اللہ، توں وݙی شان والا ہیں، وݙی عزت والا ہیں، وݙے صفتیں والا ہیں۔ تیں اپݨے نبی کوں وݙیاں شاناں ݙتیاں، تیں اپݨے رسول کوں وݙا عزت عطا فرمائے۔ وللہ العزۃ ولرسولہ وللمؤمنین۔ میݙا کریم اللہ، بھائی محمد اسماعیل خان، حاجی صاحب، ایندے بھرا، ایندے والد والدہ، پورے خاندان خوشیاں نصیب فرما۔ ایں گھر کوں امن دا گہوارہ بݨا، خوشیاں دا گہوارہ بݨا۔ سارے بندے دعا منگو۔ ایں ٹائم یا آسمان دے ستارے جاڳدن یا زمین تے اللہ رسول دے پیارے۔ واہ، واہ، واہ۔ دعا چا منگو، سوہݨی محفل دا صدقہ بھائی حاجی محمد اسماعیل صاحب کوں اللہ حیاتی والے بیٹے عطا فرما۔ انہاں دے سوتر، انہاں واسطے دعا ہے، اللہ تعالیٰ حیاتی والی اولاد عطا فرما۔ میݙا کریم بے اولادیں کوں اولاد ݙے، بے نمازیں کوں نمازی بݨا۔ یا اللہ قرض داریں دی خلاصی عطا فرما، جو پریشان ہن انہاں دا پریشانیاں دور فرما، جنہاں دے گھر وچ رشتے نہیں ہوندے، میݙا اللہ الغیب کنے مدد و نصرت فرما۔ دھیاں بھیݨیں دے نصیب اچھے کر ݙے میݙا مولا۔ حضور دے حضرت علامہ مولانا عبدالرحمن صاحب، میکوں یقین فرماؤ، اڄ پتہ لڳے، 250، 300 مسافر طلباء قرآن و حدیث پڑھدے پن۔ سبحان اللہ۔ اللہ کریم انہاں دے مدرسے کوں ترقیاں نصیب فرماوے۔ آپ دی عمر اچ، خضری عمر اچ مزید برکتاں عطا فرماوے۔ اللہ عمر خضری فرماوے۔ میݙا کریم اللہ، ساݙے، اساں ڳئے ہاسے، حاجی غلام فرید صاحب ساݙے دوست کوٹ مبارک دے بیمار ہن، اللہ انہیں کوں صحت عطا فرمائے۔ بھائی حفیظ ایکو ساؤنڈ والے دی بھراویں دی جوڑی قائم و دائم رہے۔ ہمیشہ انہیں دا ادارہ برکتیں وچ رہ ونڄے۔ میݙا کریم ہر خوشی نصیب فرما۔ اللہم صل وسلم محمد مبارک وسلم۔ جی اللہ بیماریاں کوں شفا ݙیوے۔ اڄ دی محفل وچ بڑے چنڳے چنڳے لوگ آئے ٻیٹھے۔ سب دا آوݨ قبول فرما۔ حاجی لال کوں، حاجی بلال کوں، سب تے خصوصی کرم فرما۔ اللہم صل وسلم محمد مبارک وسلم۔ لا الہ الا اللہ۔ خیرات کھا تے ویسو، وسیع۔